صادق علیہ السلام اس کسل گو اللہ تعالیٰ دتق دسترخان چک جامع بشری فرس بالخصوص مؤمنین کن فرس کوری کا ایمان کن کن فرس و کوری رسول پہ کا تصدیق بکن کن فرس و کوری رسولی ولایتی اعلامی وصایتی پیروین دکھن کن فرس اگر خطا و گناہ اگر سرزد چنا دلا مغفرت بایت بمینا دو چک دسترخان چی سجائی بس کہ دی دسترخان پی توصیف و دی طریقے کا بس کہ دی دسترخان الہی پی کا دو چک چیز کہتے ہوں کہ گاب بشری میک چک لدن سپت ہم کھن من آدم کنتن سخاتن سپا ونہ گاب بشر چگیر نی کا دی تعریف و سرکھن من و نگا بشر چی خیال انو دی دسترخان پی سسٹم پو تصویر ان و عقل ان خطور بس کرن دنارک دسترخان چگین کہ ما ایدے ان ودی الہی دی دسترخان پی کا دک پی کلسن شرائط یت و قائم و دکا دسترخان پہ کہ دکھ پنین چمن اللہ صائمون مگر روزہ دار کن مدبا روزہ دکھن پسن عرضہ سن کی دی جب منشین ہو نہ صرف زجس نہ تون چیزی شیطین روزہ دکھ پیوت باؤں بلکہ تمام اعضاء و جوارے حتی روی ریل کن حتی روی پخصفان سکفا ننی را بیان بس روزہ دکھ پر گوشین وقتی اگر دی روزا غنی یری لا یکون یوم فتنی کا یوم سومی غنی یرن دوچک عزتنا دوچک
مقامنا، کرامتنا و عزتنا سے گرلی کا جخص ماہ رمضان منیرم اللہ تعالیٰ گرلی کا جخص ان احساس سے برتری بار گشین چونکہ دیتو دسترخان چکے دکھ پی نسیب سے چمین اللہ روزہ دار کن لمیت با اللہ صلی اللہ دسترخان پہ کنا مهم چیز پنگن یران معرفت خدا، معرفت رسول، معرفت امام بہت مهمی من یران لرنی تسی امام شناق شاید کو سکبت سے بہترین معرفت ہوئی او دے امام معرفت ہیں غنیری روزا و غنیری حج و غنیری جہاد و غنیری تلاش و غنیری افطاری و غنیری کمائی و غنیری محنت کن گما وجود پیدا چھتین اگر امام معرفت پیدا مسننا منیری سیام پسام ایک زحمت چی و چون کرشی میت بچے چمین لذا دو فرسنا امام معرفت پسام نہیں صاحب کو چھوئین انگن یری بسیانا باہر سائن ام انگن یرنگ لدے چنین کھن کو انگن یری در کنین کھن کو غنی رنگ خدا اس تکلیف مالا یتاق تنسمن خدا اس اطیع اللہ و اطیع الرسول و اولی الامر منکم زربنا علی کرا زدل با ینچمن اطاعت بوس خدای زدل با ینچمن اطاعت بوس پیغمبر زدل با ینچمن اطاعت بوس دی تکلیف و تکلیف مالا یتاقین میان میت تکلیفین لذا بشر لن ینچیت بنا اللہ تعالی اس امر بسین و الا خدای شان خلاف خالقیتی شان خلاف تکلیف ما لا یتاق باید بو لذا تکلیف بس بشر من ینچید کد بیکا پیغمبر کنتی فر سرمشق این پیغمبر زندگی باید بی طرز طریقہ امیر المؤمنین زندگی بی طرز طریقہ رنگ زندگی ایجاد بس رنگ ایجاد با ینچین مثل داعشین از با تخلم بس کہ قرآن کو من یہ رست خشن جاتو لا حکم الا للہ جہان انگا بشر چکل حکم الہی اجرابانین جمیل الا خدا لمتوا نتن دیشتین قاسرین جو زرمین دو انہ اطاعت بزر چازس پیروی بزر چازس کمی کا کمات سے ڈول کوئی کمرس بھی کا کمرس پتا سے ڈول کیا کریں اطاعت با ینچیت پنا میان میں چس کو کرنیں دے امام تکوینیات مقام کو کرنیں امام تشریعیات پینک عملی چھ جمن کہ گندے سن شاید عرض سن کے تشریعی و تکوینی غنی رند مقام پہ کے لچین ارادہ ارادہ یہ تکوینی الہیت ارادہ ارادہ یہ تشریعی الہیت مثل ولایت تکوینی نہ تخلا ولایت تشریعی نہ تخلا ارادہ الہی کو گا بشر چکلا گا مخلوق چکلا اصلا مداخلت مت اللہ اس انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون حتى خدا لفظ کن زر مسلم ضرورت میں ارادہ با چکنا چکرین تو وجود چکرین تو ارادہ یہ تکوینی ارادہ یہ تکوینی انگن یہی مداخلہ میں ادارہ یہ تکوینی انگن یہی انٹرفائل میں نی ارادہ یہ تشریعی خدا اس فیق بزدس انگن یہی فیق مبنا فیق بو جہان وجود یوچمن ارادہ خدا نہ ارادہ بشر نسکو زنبر بشیم نین وجود نہیں ہو چاہیے ارادہ بشر و ارادہ خدا خدا اس ارادہ بش چاہت بس حق نسکلا نظم بس کیا قائم چاہیے نا بس ارادہ خدا تنہا زیکا قائم چچمین ننیرس تسلیم چار بشیم ایکسپٹ چار بشین قبول چار بشین تو تسلیم بس دل نہ تے چیز محقق سچن خدا روزہ دوسرے سنگنی انا روزہ مدوس ارادی خدا بشر جنت شتیان نجات تمنی جنت یعنی جنت ہم داخل یعنی جہنم شتیان نجات تمنی روزہ دوسرے
Ama beşer rozamadır. Nereden çeyin beşer? Kendin elip çeyin. Liza Allah Teala'nız irade de eğer kereyiz itaat me bana cehennem itaat bana kerem cennet pas irade-i khuda pika mani irada kusan müdafile yok. Yönelisi irade-i teşhi. İrade-i teşhi en mani yedis cihaz me bas khuda cihaz kusuz. Cihaz muhakkak çeşemem. Khuda ashab ki kusuz mani yedim bas muhakkak çeşemem. لذا جامعه بشری فرست امام معرفت و ضرورین که امام پیرنی نو خدای پیرنی باید چهی نه یرنگا الله شکر فو اتا امی اطاعت الله شکر فو ملک و منین چهی خدای شکر ملک و مصرون ین چمی مگر خدا زر کرانگی شکر بجا لائی با کیون بجا کیون منین چمی إلا أتنا عني شكر أبجا من النية شكر أبجا بسين إتاعت الجهد الملك وسين بس خلاص كل الشكر إتاعت وأتا أمي بيرني قرار تاو على فرونيس أتا أمي إتاعت مبا الشكر خدا من لي وسينا ما يوبي خدا يتشاهد مصر من سيدة ملك بشارسان تشاهد لذا دي تشريعي ما يارب من غير عدد کہ درین غنیر اللہ امیر المؤمنین چا شہید چھو درین غنیران امیر المؤمنین سن لچا دخن چھو مگر جامع بشری امرو مثل امام خمینی رحمت اللہ علیہ جو شخصیت میں انو انقلاب کیونو دنیا اکر کنو امو سچک تشریح جنازہ داخل مچا چپا تنہا سنی ٹھوپے انو اگر دخن کتو بنا بشر اس تاریخ کو چیز بھی چاہیے جو چھ جہاد بس کا نمی نہیں ہے وہ چک سامت بھی دنیا اس حساب کتاب کو بیت دے خویر یا بچی کھورا میت بھی خویر یا پلو خوری انی میت من یہ رسول خویر یا پلو خوری انی میت خوش کس میں رہتا کو وقتی کے اگر دی حساب کو چھنا مولا امیر المؤمنین فی اپو دی عظمتی کہ اللہ تعالیٰ اس پیغمبری زبانك جاري ثم عرفك الا الله انا يرمشس الا انا بخدا لمت با لذات سلمان فارسي شتا يوم سلمان فارسي شتا دينيس كلب لبنا ومسجد صدق عبادت بيجي صدق لبنا خداي رسول كنتو ودون دني صدق ديننا در المعرفه شناخ سنا مت بحقيقه ما وزيت دنيس بيا بيندو انيس كلوم در چوبو چوبن نیست کنیم مجید هلیم نه پیغمبر نه علی دو سلمان شکایت بس غصتی نیز دنیست کو عدالت دعوا بکن و انصاف دعوا بکن ایمان دعوا بکن پیغمبری صحابی دعوا بکن بهترین وفاداری دعوا بکن بیومه شکایت یا رسول الله یه رسول سلمان من اهل البیت سلمان میں اہل بیت شکن لگی تلے کریں دے حساب کھول عزت بیت کھول احترام بیت دے اجن پولا دنین چھوڑ دون چیتا چیتا دون چیتا اچھا اس چیز جو مسجد یا سنو زر بنا پیغمبر خدا دو دون دنی دو کوئی حق پو ننگا پتا میت شناخ مسلم در چیتی کی در قدرن والا رہے مسلم علی ابن ابی طالب عمر کو سلمان اس غلامی میں اندوک سے نام پاجنی تھا اندوک سے کوئی میگے عد کن کر بچے اندوک سے مشہر زر بنا چھوڑ زن چی میں نا علی مشہر زر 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 بنا کسر لی پیغمبر سلمان نے جارہاں ادونی اعتراض کو شدت سو اوبجیکشن بہت باری کیوں تب سلمان لے یوں زر کیوں لے سلمان دون اس کی کے اعتراض میں تو کھرس دون واضح بس توضیح بس چیز رہی ہیں دیکھو انہیں یہ رس اقدام انہیں یہ جامع اقدام انہیں یہ رس فتواتن ایک محتدنا انہیں یہ رس تکفیرنا انہیں یہ رس گمراہنا زلالتنا ناداننا علم متکننا سمجھ متکن در بھی فتواتن انہیں یہ ارزان سوز معرفت اهل بیت اگر تربیت سونا من یعنی نشی تن محروم لو شمال محروم نصف نزن تو قرار دیاری لسا علی کی اپو لسال مده و خطر سلمان یو دریو سلمان لسال بس لسلمان نشی دریو اجراز
لمن يا رسول الله ما جنت شيء زني ما حقيقة زني ما يري كنا تصور كنت جمع جغا يرس كسل ما عرفك إلا الله ضعنا علي يرم ما شس إلا من خدا من بنما خدا من نانا رسول من نجرس علي شسو ما جانا غس من يا نا خدا من نانا علي شسو نا پیغمبر من نانا علي شسو نا خدا من نانا رسول من مل من ناس كما زيس نا دي أن يعمل تجدو عبادت من تك دو نحنا حقيقة مدرك مسو زربنا ساكن سو امام مقام پو چھوئین امت امام مقام پو چھوئین در ندول چا آثار چی میتا دول چا سمرے میتا دول چا بینیفیٹ چی میتا خب چھوئین منا چھوئی سمرائی مرگوس جامعینو جامعی مینینو جامعی پیروکار کنینو کوئی چاہت بکنونینو اخلاقی اقدار فکری اقدار علمی اقدار و ایجوکیشن اقدار تمام لحاظ میں ایک باکفیت انسان جن پر گوز دوستان در بگوز جو علی رکھن جاہل نادان زود باور بی تجربہ جاہل اصلا پیروان اہل بیت جمعیت اصلا کتر جہاد نے مانا میں عبادت چکے کنا محقق سجن ہے روزے محقق سجن ہے امام حسین دوتی اشتہاب دوتی جہاد بس نا نی امام حسین لسن اشہد انک قد اقمت الصلاة دے میں عیار بھی کلے بنے یہ ہم سن نماز قائم بکر یہ ہم زکاة تنکن یہ ہم امر معروف بکر نہیں ازمت برکر بکر بس من یہ سمو چھکا دی مقام پہنے اللہ تو جمین لذا دیکھ من یہ تک فچت گندہ رہبر انقلاب چھکا سر روز من یہ رات ہوں اللہم لعن قتلت امیر المؤمنین امیر المؤمنین شہید بکھن کو نکا شہید بکھن کو نکا لعنت خدا دو شہید سکتا ہے چیز چیز بس بھی شہید بکھن چی من مامی دو دوسری قتلت زستے تمام امیر المؤمنین علیہ السلام شہید بکر کن گمی کلانے کے خدا دو ونی اس دن شہید بات ابن ملجم سے میں پیوں دنیا لما عروف شہید بکر چی من امامی گل قاتلان امیر المؤمنین کلانے دو قاتلان کن سوئی دو امیر المؤمنین نهج البلاغہ متعلیہ دو ننے ایران سنگ دے زمرے ہم اسوں شیطر دعا بس ننے رفتار نہ کردار نہ گفتار نہ لذا حقيقة دي معياد في من ينعلي رمال شان كسر رمال نانينا أمير رمال كسر رمال عباد الله دي كنا نانينا تفجل دي جملة كتنا الشارع بس زر لبند دان خدا إنكم من تام جدا وما تعملون من هذه الدنيا دي چكت دي دنيا بك أميت مكنتي وابستگي بس جخصي تام دنیا اس دنیا کا ذریعہ معاش قرار تنسیتا ودی دنیا پی کا کھنتی تمام وابستگی کو ایجاد سنسیتا دی وابستگی کو گتر وابستگی کی درحال کی اسویہ و معجلون نن کرم ایک مدت تین چی فرس دین مہمان نہیں اس کھنے دیکھنے شچائیں نی مہمان لیوں کھنیز دنم پی کا تک ایک بسے من دل دل بسے من زندینی ناوچے سے صدق پنیا جاس میں مہمان چکھانی ومنینون مقتضان بج دنیا پی کنگا لے گا قرض لیوں دبائی سوسے اسے قرض لیوں کھن پس گن یہ لیکن ایک ایک حساب چکائی بچائیں قرض لیوں کھن پس گن یہ لیکن بولن پو لین چائیں کھیری لقبہ گر استعمال بس کیری چی گر استعمال بس کیری علم بگر استعمال بس کیری خطاب چی استعمال بس کیری کامو چی استعمال بس کیری نگاہ کو چی استعمال بس کیری ینچس کو چی استعمال بس کیری صحت کو چی ہیں کیری معنویت کو چی ہیں ایک ننے رنگ خدای طرف نہ قرض ہے اس پہ چیزی دونی ننے رنگ حساب مل جائے ایک طرف سے اجل منکوس حساب تانو پہ حساب تانتا ہے کیلے عمر مسا کٹائی شہن لے چھات پی جگہ گی کیلے وہ بستگی بس اکی دنیا کو دے وعمل محفوظ کیلے ہر ایک آمال ریکارڈ چھنیت
چینداشک نرسد نه چینداشک بسد نه چینداشک دولنگ یوت نه گمانگنه یری عبادت کنه ری کره سوشل میڈیا کنه کره منیر خدمات انفرادی اجتماعی گمان ریکارڈ چیدیو فرب دائل مضیع چی بساعت چی بانتنگ سنگیل بانتنگ کن کن گمی محنت کو قربات چاہیے قربات چی جلیلی بہت سے انسان سنگیل مشیس پر لیس بسے امو زیائق سن سے فیز اکمل کو ورب کاتح خاسرین بے انتہا کوشش مسلسل کوشش بکن کنی کوشش کن گمہ خساری فرصے سے وقد اصبحتم في زمن لا يزداد الخير فيه الا انفاق بس كنتم دوتو زمان چنفو کہ دے زمان پہ خیر پو لے بدل لا خیر پو زیاد چھے بدل لا خیر پو سکنتار گیا بس چھے زمان اسو نروز کنتار دون بس یوم زمان اسو والشر فيه الا اقبالا شر پو کنتی آمن سامنے کڑا سو نن یران لا تصرف با مین مالدار پل مال کو تصرف با مین جوانی پل جوان پل جوانی کو تصرف با مین سرما لا کھری سرنی میں ایار کو تصرف با مین عالم پل کھری علم کو تصرف با مین مفکر پل کھری فکر کو تصرف ہے جو مین شر کو اقبال بن جیو نن یران لا ولا الشیطان فی ہلاک الناس الا تبعا دی زمان پہ شیطان اس تمع بس دیت حوس بس دیت انہیں یران بربادی بائی پی مینا ہمت اس کے رس کو چین سیو انہیں یہ تباہی بائی پی مینا شیطان اس کے رس چین سیو حوس بس دیت فہالا عوام قویت قددو خوش کری تمام ساز و سامان کن گا مستحکم بس دیت و اعمت نقیدتو ہی تمام مکاریت کو جہان عام سن سے دے تو میں نے عام سن سے دے گمس گا سو چیز لکھ مولا شی بے تحریم بے بدل اور جب بھی تم نے بھی لکھ سی اتنی زیر نہ گما با شروع ہے اور جب بھی تم نے بھی لکھ سی اتنی میں گیرے ہی شیطانی دے رزق میں تن کھچی تو دنیا پر سویو ترین رزق دم شروع بے چارنوسی میں بکھن جس سویو ترین چارنوسی با شروع بے تکبر میں بکھن جس سویو ترین تکبر با شروع بے لیتا میں نے یہ رنگا رنسوسی دے معیار کو تصرف بے نہیں ہوئے جس زمانی کو امکنت فریسته کھی میں نے یہ رنگ کی شیطانی شکاری نا شیطانی قاویاں نگر شیطان اس کھری شکار کو کھری پنجین و فضائی جخصی ہو کھری قابین جخصی ہو کھری کنٹرول ہے جخصی ہو اس رکھ کے طرف کے حیث تو شیطان من الناس کہ دس کلینک کو چک اطراف من لفتہ سے اللہ سے توسر فہل تبصر اللہ فقیر یقابل فقرا آیا فقیر کی دے فقر پی مصیبت کو کھری کا فوق جنان غیر اس فقر یا چانس آدھو گا او غنیاں بدل نعمت نعمت اللہ کفرا آیا دے امین اس کی گھری دے تمام نعمت کن گمن مقابل لے کفران نعمت باقا امید او بخیل لی اتخذ البخر بحق اللہ وفرا یا بخیل کی کن بخن کفری فریس خدا ہی مال پی حمس کن حق اللہ کن حق الناس کن کنٹرول بسے امین چاہے پی مینا استعمال بامیدہ بخن بے حق خدا نے اس پر اللہ بخل بس اس کو مال کو اضافہ بھی تلاش دے او متمردا کان باذنی ان سمع المواعظ بکرا یا سرکش انسان چون دیفرنگیان دیفرن فوتے تمے موعظہ الہیہ مشی تیرا تجربات کو لیکن عبرت لن مشی تیرا غد سن سیو کنڈک سن سیو چل سن کو ممید مکن جریو اذا دیکھنا امیر المؤمنین اس کا سلیمت ننے یران لا درین دیونی کے نتر فچے لعن اللہ لعنت خدا دو فکر امیر المؤمنین قاتل کو نکا دی تمام چیز کو نگمہ جم سن سن امیر المؤمنین فرس من کو چک مجسم سن کر
قطرہ بہ قطرہ دریاسوں سے تمام دشمنین گرما، تمام باطل کن گرمی، داخلی و خارجی گرمی دے نفاق کو قطرہ بہ قطرہ جم سوں سن علی شریف بس لتعمير المؤمنين استسلم اين اخياركم وصلحاؤكم قال الدنيا يا مؤمن غرسو صالح انسان كن غرسو واين احراركم وسمحاؤكم غرسو الشريف النفس انسان كن كريم النفس انسان كن خدای دے بندہ انسان كن اطاعت خدایم اطاعت رسولیم بندگی خدایم اطاعت بکنن غرسو وأين المتورعون في مقاصدهم غرسون بازار تجارت بسن جز احتياط و ورع و پاکیزگی تقوى اختیار بس تجارت بکن دکانداری بکن کسب و کار بکن دے انسان کو غرسون والمتنزهون في مواهبهم بہترین راہ و دینی اختیار بکن انسان کو غرسون لبن من ممیو مشربنا من ممیت دینی دعوا بکت من ممیت اب بہترین دینی لمپ اختیار بسید رکھنم درسو علیس قد زعنو جمعنا هذه الدنیا دنیا آیتون تمام گمت دنیا سلط و بست انکر بید دنیا کو ترک بس سن سینا والعاجلة المنفسة تحلق لطن في حصالة لا تلتقي إلا بزمهم الشفتان آیا دے افراد گما دی دنیای حقارتنا زلت خاری نم کنفانس سو سے و صرف دنیای قدر دینی نن ایران سو سن اگر دنیای کا گا گرفتاری چنا زیادہ سے زیادہ کھل پپو منی یری گلت او چمیت چی بسو پیا مزمت کنڈم چگنری رس جاری بے دیکھ تھو سے یم بیبکن میں پیان دی جامعان روز مروز مزمتی اعلام چی اظہار نارضایتی پس رن یلکھن میں پر جامعان روز مروز دے سسٹم ختم بکن انہ نسبلہ دشمنی بکن چی میں پر جامعان مروز دیری زمان پین جامعی بشریان استکباری تمام ظلم و ستمی مکاریتی جال پچت پر صرف ایک ہی انسان جامع بشری دی جامع بشری رکن گما آیان ایران داعش کو نشیر صفائی ناس یمن ایرکن دیرین قطیف یعنو شیعیان کن ریلے نہ ریلے لو چک سن پر فری کرے کھے 90 سال 110 سال عمر سب بلین گم میشی ای علی ابن علمان کا جیمان چا بلین خب دول صرف کاندلن سی چلس کی امام باریان اظہار مذمت چی چا دیا بکن کنی گنی انا راسی سو سو دوس دیا سینا یا اقدام بار بشین یا منصوبہ بندی بار بشین یا در راہ پینو تمام سسٹم نہیں ہم دنیای تمام منصوبہ بندی نہیں ہم قیام بکر دے انسان کو نہیں حمایت چاہت ہو شئی اور ہو شئی دونی اطاعت چاہت ہو شئی دی من سے کرنا رہے علی جامعی ای انسانی ہم تو جتا دے اللہ اپنی کب چاہ جامعی نوز علی شہید بس استصغارن لا تلتقی الا بزرمہم شفتان استصغارن لقدرہم کنیز قال القرآن انتشت وذهب من ذكرهم دو قدم علی دی حالات کو جامع بشری تھو من چکا سر بگن فَإِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ یعنی علی شریف دی جامع جز خدای بارگاہیم چھچا مت پا پسترا چیز سے اللہ ہی ندا پکر لبیک زر چا مت پا یہاں چانلو سے من بشر اس علی فنس
رسول رسالت کو فرض صرف ننگ نک یا پیٹ پوجا بے مینا، شکم پرستی مینا، یا شہرت مینا، یا مطلق پس بھکت ہمیشہ کرسی کے دک پیٹ پی مینا استعمال ہے کیوں چک مت با یم حقیقت جامع بشری کی جامع کوشش ہے مہمون علی شہید سو ظہر الفساد فساد ظاہر سو فلا منکر مغیر نسو چی کی دنیا پر کی حالات و تغییر تنکھن چی مگر بلکی یہ تغییر تنکھن سر کو پتھر چی مت با وین ولا زاجر مزدجر نن منع بکن چی غیو مباشی دکن مرگر نا قریز بکن چی مرگر افا بہذا لے مسلمان کن علیش بکتن علیش نن اینا خطاب پر درین چیزرت افا بہذا ان تجابر اللہ فی دار قدسی دی حالات پنا دی فکر پنا دی کلچر پنا دی اقتصاد پنا دی سوچ پنا دی پارٹی بازی نے یہ وہ خدائی ہمسائی نو خدائی یعنی یہ وہ جگہ مقدس جگہ کے دکھ دکھ سمیتا خدائی ہمسائی نو چی خیال ہے بیکار چی وتكون اعز اوليائه عند دی فکر نہ دی سوچ پنا دی خیالات پنا یہ وہ خدائی بہترین بندے چو سے خدای عزیز ترین بندے اخشو سے دکھ پی خیال ہے ہوتا حیحات افسوس دی فکر کو کنتی کنتی امالیان کنتی جامع کلچرین کنتی فرہنین کنتی گفتارین کنتی کردارین زرچی میت رنگ خدایی میت انتی خدا آئی مجاور لقوت مقدس جگہ کہ خدای شکیا و خدای شکیا عزیز بندوں نگا رنگ سے اندر بھی خیال ہیں دو چھا جمین ہے سمو چکے میں ہی ہا لا یخدع اللہ عن جنتی خدای کن جنت کو دوکی کے لیس میں یہ جمین ہے کہ لیس خدا کا دوکھر نام سے فراٹ بس خدای کن جنت دنیا آج بھی کوشی ہو فراٹ کے جنت تو چلے ولا تنالهم رضات الا بطاعته خدا یہ رضایت کو کرس بس تبلیغ سن بس بے کا شب قدر لا بک یا اللہ بس بے کا خدا یہ رضایت کو حاصل لوگ سمیت نا خدا یہ رضایت کو اطاعت اہل بیت اطاعت خدا و خدا یہ راہ پر قیام بس میں تو تو جمعین اللہ تمام بشر فرست یعنی فیس سام نجاب سو سنی فرست اصلا سیکنا کی چرمن اللہ اس پر میان بھی کلام کسر بھی مدل لعن اللہ الامرین بالمعروف التاریکین لا خدا لعنت تک دعم و بمعروف بکن کنی کا کی کوریس معروف بکا عمل با میں تنسکورتا یم کن لنا کیوں کرل تقسیم باز زو تون گا مزر کورز نہ ذرہ چی تقسیم باید پی تیار چامید کورز نہ انفاق باید تیار چامید کورز نہ ہر چیز بشی تینا لقبون لینید نہ چکس کنیس دیو قطعین خدا چی کسا رو دیرین نہ نیرس گندی کا 100 لعنت تصوی کا امیر المؤمنین قاتل بکا اللہم الان قتلتا امیر المؤمنین امیر المؤمنین از لعنت تنس دیام اللہ معروف بکن کنی کی کورین وجود چک عمل چک باید کی قدرت میں کھن کنی لعنتی میں یاد مگر رنس دیس ولعن اللہ الناہین عن المنکر العاملین بھی خدای لعنت دک دنہی المنکر بکن بکا کوریس دنہی پی تمام چمن کن غیبت بنان کوریس نابد تومت تانان کوریس نابد ریسارج میں نام تحقیق میں نام کوریس بید ہر چیز مگامنا سپیتس نا دیکھنا نہی از منکر بید خب دیکھا امیر المؤمنین لعنت دگے نتیس قاتلین امیر المؤمنین کا لعنت امیر المؤمنین دونی کا لعنت
छाड़ दिला ने खुन गला ने पी ताकत को बढ़ाई छे छे जिस अमीर अल मुमिनी ने लाने तुम्हें तो बढ़ाई छे छे पर समीत मसूम की जहां ने बशरीर नने यरंगला तेरे इस्लामी खिदमत बखनन इस्लामी हकीकी तबलीग बखनन दुन गांव में एक ही लाठी ची का हंगाई बस ये चले मन से चिकले चिकची करना सबका दलीसान चिचना जबान चिचना गिरफ्तार चिचना कोई तमाम में जिंदगी के सामने आता सिंह चमे मुमकिन जब तक असर हो मुमकिन एहसास आदि असर हो मुमकिन रफाकत के असर हो मुमकिन यह चीज का असर हो देना आन पे अब मंगनी रिफ्रेस बहुत जरूरी है جامعه بشرين امير المؤمنين تعليم بخد نکان لعنت دس کہتے پیغمبر بچ تھا لکھے رہے امیر المؤمنین جو آخری جملات امیر المؤمنین کہتے پیغمبر بچ تھا لکھے رہے زیر بنو پیغمبر بچ نچا تھا لکھے رہے نچا سوین نچا سوین نچا خدا اس پیغمبر اس ذکر ایمان تو پیغمبر اس علی ولی اس ذکر ایمان تو نہ خوش پنگن تو قدرت میں نہ کم بے نچیم قدرت میں نچیم قدرت چھنا مچھنا رنیس پہ روی بائی پہ قدرت کو بڑھائی بائی نا مگن نا جی جاتا ہے دیکھ تو سنگا نیران ازا خدا اس تعریف بس نشی بگر امیر المؤمنین ازا دے امیر المؤمنین اطاعت با منی فر فخر چار دوس پھر راہ پہنو منی رس قربانی تا مفخر چار دوس ان الله ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد يعبير المؤمنين تعريف بسيط خلاص انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا خلاص تعريف بسيط اهل بيته الله ناپذیر فولات دیوار چھنے تو جنگ بایا کھولا خدا سے تعریف بس کہ انہم بنیان مرسوس کہ علی تعریف خدا سے بسی مسنر علم پہ کدو پنا علی دے تمام علمی میں یا کو خدا سے معرفی بس ومن نگدہ علم الكتاب بس تعریف خدا سے تعریف مسنر امامت و ولایت کدو پنا دی مسنر امامت کو سام سے تدبیر بس وكل شيء احصيناه في امام المبين خدا تعريف سخاوت عندنا انما وليكم الله ورسوله والذين امنوا الذين يقيمون الصلاه ويؤتون الزكاه وهم راكعون خیر البشر بعدی من ابا فقد کفر انہیں دی اپنے بہترین خیر بشر کو علیم سوچی کس انکار بنے کو کافر ہے لو اجتمع الناس على حب علی ابن ابی طالب لما خلق اللہ النار دو پیغمبر اس تعریف بسی اگر میں علی ابن ابی طالب محبت کا و ہدایت کا عمل بس من سپنا نہ محراب علی شہید چھ جمن ما نہ امام حسن مشتبہ زهر كم وش منا نحسين كربلاء الجميل ما نزه راس بول الجسم بنا الجميل ماشي ميونس محبة علي دران محبة علي معيارك شخصيك دنيا يم اك سني سدر اك انسان الهي چگس جلت چگس تجما هر چی داریم از محرم و سفر داریم در بعنوان که یوسف اك انقلاب چی کم منا دے انقلاب کل تمام گمس اٹیک بس
تمام درس اتعطى من ميان جلس الناس انزلوا الله من ميان ما يكفي تعليم بين مليان الله دشمنيس دشمنيس هبتنا دوستيس نهلانيكا دي معياركو عليكنا علي دوست دشمن تمام تعليم بينتي علي شهيد بس زدين كي ننهي الله خمير دسو تكبر الخداس الله تعالى صحبة أكبرين تلوف حضرت آدم استوصل لكربنا خداس حواش الزرس نوح استوصل لكربنا نوح كشتين ودغي نبي سبار بكنا لذا خليل الرحمن زياد بانا مي يقول يقول دار دنسو كليل حضرت موسى كليل زياد بانا نيل جمسو ترفتسو لذا حضرت عيسى سياد بانا خداش دیر نمی که کره جگت ناس خاتم انبیاء سیاد بانا اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم من الاسلام الدین اللہ امام زمانی فریش پیش خیمه ظهور امین پیش خیمه چکن کنی حقیقت این سنی نیت حرام بسه قیام بسه تمام میدان این فیصل کیس کن تیار بکنه دی انسان کن سلامتی این دام بس بیل خصوص رهبری انقلاب امام کاملی فریش دی دعا من ایران دی دعا کن نمانی یری بہت سے علماء عظیم کنی دعا بس کنی نصیحت پکا چکار از بس وقتی که آیت الله میلانی زرن دو تک اسلام ان خدمت بس وقتی که امام خمینی من تصل من السلام الله علیه سلوات ناس پر اعتراض شروع سو تاریخ بسیو تاریخ آیت الله میلانی یہ نا عالم زمان دکسے یہ رشتی بس امام خمینی من تصل سلوات ناس اعلمنا غير اعلم بهس من امامتنا قيادك بهسين ايران لا جواب منر خذ كاين انسان چې ملامت له اعتراض مبا جامعه بشري فرس ولایت علي شناخ کو جامعه بشري کی سنی نفیس ناس دین دیانه تو خلل انسان کی صلوات نه کوي کی صلوات جو کار نه کوي من يرى خداي طرف نحن لما نسلوات نسل عالم جيته منا من يرى السلوات نمت كيف نسل عالم تر پیغمبر كردار فيوت بنا ایک زمانه من نقل رجع شي آيت الله آغاي شي غلام حسن لنوئي فرقل عادتنا زنبا مت بل امو تي فرقاس پوئي نار تسي کرنو تو گال تسي قربتان اکا پل کیا تنسي کرسونا بازار اختیل نائی چھنے پتن چا دکاندار کو گما دکان کنے بین سے نہ سلوات تو گن تے سن نیما وے میک روسل جی تانا چی سلوات چ تس اخر اپو چ چھتے دیا جا نے ایم وقت چ لے کو میں نک سلوات تم تے ادین دس دی شناخ کو گن ہرے لگنا تس دی شناخ کو لگنا تا منا اس کا امام زمان من شش من ایک معمولی انسان چ سلمان عزت نا چی بس علی شسو پیغمبر از نامعرفت بتس نن ایران امام زمان چی شش وقتی که نت انسان پر ایران ما شس بنا لذا شناخ پر سکت بای سکت قدم با قدم یود بنا دی معیار بگلے بنا یوم حضرت سلیمان اس سلمان اس نقل بنا چی یوم بوتن سے پیغمبر شکی شکایت بس دی من تخلا یعنی غدرف بین شمراج درسو دی من تخلا خوش جن کنی قاسد چیز تو پیغمبر شیط یا رسول اللہ نچا یولی ہم من فساد سو نچی باغ ان غارت بسے کھیز نچی چھومی ان غارت بسے کھیز نچی مال ان غارت بسے کھیز یہ رز میک تو نچی درمیان اصلاح بائی پی مینا اولی نفر پو پیغمبر اس کا سر نس خوب چیز سو جو تو لینجا سو کھو نچا یہ تی کر ایمان کھو سکن کنی زربان پیغمبر اس رحمت اسنال لزیس ابو بکر رہی ہوں گرے
sunduni masala halva sunduni. Jo ngachi bas cha. Anna ma ji is tarah ni baat. Anna ma apni halat par tabe ngachi bas cha. Khud bo khud tarfa sunde. Khususiyat. Cha na de kan yus Umar la yus de yus. Khalife de wo ma yus de yus. Kyon mana? Khosam de asperazes. Khalife sun wo ma yus de yus. Khosam de asperazes jo ngachi mana ji is tarah mi gwe. Ho iska go khachin ur gos de. Zerbana Ali alayhi salam ke qule yus de yus. Ya Ali ya Rasul. زمن عليس بيغمبري كتاعت لذا علي في القس همت اسكي راس بجيز راس سلمان زمن علينا كوير جابن سوم دي جيل بي قاسي بي جابن سوم تم چل گل تم چل نمال سچي كلي بنا علي في القس كسا كون دي سلمان خداس كي لي زحمت كون غما شكر ادا بي خداس تشكر بي لیکن كان دي كلي تيا ميون لذا سلمان زمن علي في القس سوم سوم تم چل لي بنا دسیان رو نکابه دسیان بوده سوم دکر سایان سوم شیک سوم جا مجیگ گو علی مدر مجا فتا دیگر احساس خطرین خود علی جان کو خطرین خودیتا در بدار سوم گم ما پریشان گا خنم گم ما جا منیز گاہ جا مسلم گاہ درکنا سان کو دوکس اور چوکس فیق بس ملک پیغمبر فیق بس خبر مسلم زور فیق بس خبر مسلم اصر چا چننگ مور چنچک کوه صفا صفای دین ایدنم شخص دیشت یعنی امیر المؤمنین رگی کنه شخص رین زیر الله احوال پرسی بس یا علی چی تو مسلم میکنه کن لے نصیحت بس تغار مسلم کو ہدایت میں ہمیں اس تغیار میں تو جم شروع سن دے حساب جم سن 80,000 کن جہنم سن 80,000 دیکھنا پھونس احساس شکست بس دیکھنا تسلیم بس دیکھنا مصالحی کا دکھوے پھونس ایمان کیوں درے برادری نہیں ہم وہ آپسی بیچارگی بحال سن سے درے پھونس زندگی با اختیار بس میں اسے دیو ایرس دی جینے قاصد پہ کہنا تری زبان جینے قاصد اس تحقیل تحقیل بس صحیح یا رسول اللہ نجی رحمد تشکر بے نجی دیکھ بلا پیشی تیانا نجات نس بے کی صلاة علی محمد والی اللہ اللہ پیغمبر خدا سے جاری ہم کو صلی اللہ یا علی انت اخی فی الدنیا والآخرہ یا علی انی برادر دنیا نہ ہو خالص کر اما دے علی کو نلی یری جہالت کس علی شریف بس قتل علی ابن ابی طالب فی محراب عبادت شدت عدالت امیر المؤمنین محراب عبادت شدت عدالت دی مولا کو مندنی انسان پر اول سحر نہیں مرلا خدای دعوت بھی کلب بیزس جب مسلم کو زینب اولیاء ستی مارداری بس امیر المومنین اس کے ازوے کے جوز تا افتاری موقع کے ندم سے خلی خدمت بس تا مندنی انسانی اول سحر نہیں مرلا زینب اولیاء سلام اللہ علیہ آئی فقیوں میں باوی فق اس کی ازوئی پر دوسرے یا وقال باوی اس کی ازوئی کا دوسرنا آغا عبیر المؤمنین علی علیہ السلام میں فقی قول چین سیر پی رمار کو لحظہا بدل دے جدت چا رم کو بدل چانا رمار کو سان زینب اس بدل دے زینب زینب غیر شمای اوما شروع چھے زینب موت اوما علی لبرداش رہو ہے زینب سلام اللہ علیہ آئی کے پستاروں سے بغیر دوں تو لتے ایسا کو بغیر دوں گے رم پوشنگ پر بیت پر دویچ عملت کو اوما ہے زینب قلب پاک کو محزون چھے یہ وقت امیر المومنین لکھوں میں زینب موت اوما امیر المومنی سانس کا فیر سوی یا غموی علی سر امیر المومنی صدا کو ملک سے دیا زینہ یا
سلام عمر جبير ربنا ينبض منها يريد الزر الأغذرنا أبوشي إبي يوماً يا بابا وجعل حضوركم في مصيبة أعظم من المؤمنين في الحقيقة. ما شاء الله التماس العام عاشقا نقول إن شاء الله يا بقية الله لو كان تبري تاي ولتان Thank you.
تاریخ نفقت میں بچی کیا خلاصہ
شهدوا بيغمبر الهلة مصيبتهم زهراي مصيبتهم إلي أمير المؤمنين مصيبتهم إمام أعظم مجتبائي مصيبتهم حسين مصيبتهم إن بتجي خلاصة شهد دي مصيبة بوكا نشيب لهم والمصائب زربا كلا قيلة بني هاشم زربا إمام الزمان الصبح الشام شمة من وعيد بمصيبة بزينة بمصيبة نويل يا إمام الزمان بس يدن دوني اوائد كنمينا دين شدوز كان كني تمام ايشوني ان خلائي شفاق وحاصل بايد مينا نتم نسبجن كم دماء علب بالعمل بايد مينا سرما لعبضا بركة مينا اما بستن بالحياة وفن مينا جوان كل توفيق طبوعنا بالتنينا تالين دفن كل كمال علمينينا بريس كل شفايمينا بطن كان بطان دوام قرآن نهر كسايا اشتراك زندگي بايد مينا من يلي سعبتي تنهاية كان رهبر انقلاب امام خامن اي سلامتي مينا والله حين اگر رهبرك مشي مدى قوله آية الله العظماء سستانيش نس هميشه دادا اگر رهبرك عاجونا يمنينا امید چجئے فلسطين سا امید بنا امید چجئے قطیفیت کن کن سانا امید چجئے تری بحرین امرین ارگم من زمین جنت امرین امید کوئے اللہ من اصول اللہ امید کوئے حفظ اللہ امید کوئے من یہ امید کوئے اگر دری نلیری کسو چیز آہاں اسٹامی اگر نلیری کسو چیز حملہ مباکہ تو یتنا واللہ دین قلاب بجید سے مطائم جتنا نتیگا اللہ بچے واللہ جید سے مطائم امریکہ جید بنا گم مجید شئے اسرائیل جید بنا گم مجید شئے گم امید بنیو دعا ہو یا ام المسائب یا زیدر علیہ تیرے یہ کہنا نجسل اچھی امام کو مجل شدر اچھی رہبر کو تنہا مجھتر یہ دنیا انظر الناس تم ختم بایت بھی امام کی پردین جو سیدان مجھنگا مظل مطلقیت جنیان بھی بھی نشکتا علی آمان اچھی ہدایت بھی نشکتا یا مولا یا مولا زینب مصیبت دنیا نجا آخری جولہ انشاءاللہ آغا امام الزمانی نظر بھوٹی لے اما بسیم کن دعا مرشی لے سرمان میں گئے سمجھ جنین آیتی دعائیں جاتی آبار کن ای عطا مام لگا تحبیت میں تم سے قبریں لکھن حیات لکھن کنی عزت نصر بردی مین دعا مرشی یا وقت زینب علیہ شام ناظرات سوسریوں نے ندین نگی ورلی بلگران سدنے وشیرین نجزل مرا خبر کے مدین نجیو سدنے لامیر المؤمنین لحظہ بلحظہ سکل بے کنر ملک مرم من دکھر زینا لامام حسن مشتبائی پوپسوں سے دیو سے تھوں میں دیچھن مان دھوں کھر زینا لیسھنی خدرنات ززیس منپسوں میں دنبے کا برسن اندھر زینا لیکن بلائی مرم پہا سلم مالک میں بھی حقوقت بکر برسن دنبے
بشير خرجت من مدينة لا متى يوسدر يا أهل يسير لمدينة يوم كليل حسين كربلاء لشهيد سوسي درس زيدان نجس المنظر عمين سكتسر يا زينة التي أغاب لك يا غاب
إمام الزمان أين الطالب بدم المختول بكربلاء السلام عليك يا بنت أمين المؤمنين ورحمة الله وبركاته. وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. نسألك يا ندعوك ونقسم عليك باسمك العظيم الأعظم العزلة للأكرم لمقام إمام زماننا لقل جل للجم بسلامتي منا منير على معقل سلامتي منا منير علم ذلك مهد عائر ميا وسبب ذلك انقني فهم نتاك من شغل منا منير على هداية مكان بسلامتي منا منير يدمينا قرانة في مكان منا سرمچن سرن مینا نریری یلی نظام کو سلکھن کن گام مینا دشتی کی سلامتی مینا دشتی کی جامعہ ندرے اعلان خطر کن گاما تستابائیت مینا نریری دعا کو الہ بحق امیر المؤمنین یا اللہ يا الله يا الله يا الله يا الله يا الله إلهي بحق مظلومية أمير المؤمنين مثل مثل إمام كل بيت بالنسيج شذبه حتى ابن الحسن يقول ظهور شعب بالنسيج شذبه خدايا كيف يقبل نائبه امام خامنه‌ای شر جن و انس و استکبار جانی جدی نسل مسجد خدایا بچگانی اموات غریق رحمت بتو سی اتیوت سی امیوت منی گرال تبلیغ من دوک سی قبرن لکر علماء گونی قبر کن بیتی سر کن سر چی قرار تو خدایا کی شهر اللہ کے مچن اما شرکت در اکسوں سے آقا امام زمان میں گو گوی کہ قرآن کھول بے نصیب شزد خدایا میں تبلیغ بکر کل نفوذ کلیم شد دو میں دشتک کو دشمنان قرآن اہل بیت شد یم سروک سجو میں دشتک میں یک بھی تمام باغیرت با حیاء التماس دعازت ہم خواتین قدسان دون گامی حوائف رواسوں سے دنیا ایم و اقبا ایم اہل بیت نہ قرآن دامن لکھے زندگی بے نصیب شد بو ظالم بی غیرات بی حیاء انسان کن مسلط مچھچو دون شر کو رشد یا نائی ناموس من فکروں سے جو تعلیم دکھن بسان بمون گارمت سچی کا گاسی تیک چنکا یونیورسٹی چنیدنا خدایا حیاء و عفت و غیرت دینی نگم دو مشکلات علمی کن خودشن کن حاضر بایو کی نصیب شد دو کن علمنا کن حلمنا کن صبری کا شعیان علی ابن ابی طالب تقویت نصیب شد دو خدایا مئی جوان کن کنتی جوانی بزدائی مچکن کا بہترین کس و کار حلال روزی کا سپایتی موقعیت فراہم شد دو خدا یا مچکم اللہ عطبات عالیہ نزیادہ لگ نصیب شد دو او تہائے علمیہ مراجع اکرام آیت اللہ سستانی آیت اللہ مکارم شیرازی باقی مراجع اعظام خدا یا فاطمیون حیدریون غیربیون یمنیون فلسطینیون عراقیون و قطیفیون
يعمل فضل المسلم نسيب شذبه بربدقارة دشمنان القرآن فأهل بأي والتشيع والإسلام الدشمن قال باسن يدنا قامت سكة يدنا بالخصوص داعشيات يا آل سود خليفه بحرين أمريكا وإسرائيل ومن يلي وطن عزيز الإسلام حراسي دكن دي إسلام مسلمان كن إنن كن إكا بلدجر ترسي مسلمان كن پریشان بخن كن جمع صفحي آشتی كن نابود بچو خدايا أجر عملا اسلام و قرآن سائر زندگی باید بی صلاحیت نا قابلیت نا شائستگی نصیب شده بو اما ایدیبو مستر ایدان آقا یکشی تسکو اما برحمتك يا أرحم الراحمين.
إلى رحمات الجالسين. ومن مات على الإيمان لا سيما إلى روح علماء الماضيين نهدي سواء سورة المباركة الفاتحة. بسم الله.